আলিফুন বা তাউন সা জিমুন হাউন খাউন দাল জালুন র সাউন সিন শিনুন সাদুন দাদুন ত ضاء عين غين فا قاف كاف لام ميم نون ها واو يا هذه حروف الحجاء ألف با تاء ثا جيم هاء خاء دال ذال را ساء سين شين صاد ضاد طاء ضاء عين غين فا قاف كاف لام ميم نون ها واو يا هذه حروف الحجاء